بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم مبارکاں ݙیو، حال کیویں حال ہے؟ خیر خیریت، صحت بھی ٹھیک ہے؟ اچھا مالکا، اکا غائب وے یارا، اکا ݙسیندے نہیں پئے، کمنٹ نہیں کریندے پئے یارا، کیویں ماہ مبارک رمضان تہاݙا گزردا پئے؟ الحمدللہ، بہت سوہݨا ماہ مبارک رمضان نہیں گزردا پیا، الحمدللہ۔ ݙیکھو، برکتاں والا مہینہ، رحمتاں والا مہینہ، تے بہت تیزی نال ویندا پئے۔ یقین کرو، انسان دی زندگی ختم تھیندی ویندی ہے، انسان دی زندگی کٹدی ویندی ہے۔ اے مبارک گھڑیاں نے، انہاں قیمتی بݨاؤ۔ مارکا ایویں کرو کہ جیڑھا کجھ تہاݙے کول جتنا ٹائم ہے، اپݨی عبادات وچ، اپݨے تسبیحات وچ، اپݨی نماز دے وچ، نوافل وچ، تلاوت قرآن وچ گزارو۔ تاں مارکا ایویں ہے کہ اے پتہ نہیں شاید کتنے لوگ ہن، تقریباً میݙے اپݨی وستی دے وچ کہ ݙو کول ترے لوگ اے جان جیڑھے پچھلے ماہ رمضان دے وچ اڳلی صف دے وچ کھڑدے ہن تراویح دے وچ، لیکن ہݨ اے ماہ رمضان وچ انہاں کوں نصیب نہیں تھیا، اس دنیا چوں رخصت تھی ڳئے۔ اللہ پاک انہاں دی کامل مغفرت فرماوے۔ تاں ݙیکھو، اے جہان فانی ہے، کیوں نہ اساں گھڑیاں قیمتی بݨا گھنوں، اپݨا ٹائم قیمتی بݨا گھنوں۔ ٹھیک ہے، سال دے 11 مہینے کھانے، ہک مہینہ 30، 29، 30 ݙیہاڑاں ساݙے کول صبر نہیں تھیندا۔ تاں مارکا، قیامت دی گھڑی جیڑھی ہے نا، بہت خوفناک گھڑی ہوسی۔ ٹھیک ہے، میں عالم تاں نہ، لیکن عالماں کوں سݨدے رہنے۔ بس تساں ایویں کرو کہ اپݨے جیڑھی سستی نے، ایکوں پرے سٹو۔ ایہو مہینہ نے اپݨے آپ کوں تھکا ݙیو، انتھک محنت کرو، نیکیاں کماوݨ دی، نوافل پڑھݨ دی، تلاوت کرݨ دی۔ اپݨے آپ کوں ایہو مہینہ ہے، ایہو ہک دا لکھ ہے، ہک کریسو ہک نیکی، لکھ نیکی۔ لکھ نے، ہک کوں لکھ نال ضرب ݙیو، کتھاں ویندے حساب؟ تاں کوشش کرو، کوشش کرو کہ ایں مہینے دے وچ اپݨے آپ کوں، اپݨے نفس کوں مار ݙیو، اپݨے نفس دے مطابق نہ چلو۔ اے ماہ رمضان ایجھا موقع ہے، نیکیاں دا ہر شے دا سیزن ہوندے، تاں نیکیاں دا سیزن ہی ہے ماہ مبارک رمضان۔ تاں امید ہے کہ تساں کوں، روزے رکھدے پئے ہوسو، روزہ بہت سوکھے سوہݨا ماہ رمضان ویندا پئے، روزے آسانی والے، کوئی اتنی گرمی وی کونی۔ تاں جیڑھے بھائی رکھدے پئن، اللہ انہاں دے قبول کرے، تے جیڑھے حال تک نہیں رکھدے پئے، یار، اے ہتھ ٻنھ کے آکھساں، ہتھ ٻنھ کے آکھساں یار، اے روزے رکھ گھنو، روزے رکھ گھنو یار، اے اپݨا ٹائم قیمتی بݨا گھنو، شاید ولا قسمت زندگی اچ ماہ مبارک آوے یا نہ آوے۔ اپݨے جیندے کول استطاعت ہے، اپݨی استطاعت دے مطابق، ٻہوں مہنگائی چلدی پئی ہے، تے نال والے گوانڈی دا وی خیال کرو کہ کیا اوندے دسترخوان تے اوندے روٹی بھاڄی ہے یا کونی۔ ٹھیک ہے، تساں تاں اپݨے دسترخوان سجا ٻاہندے وے، جیندے کول استطاعت ہے، اللہ پاک انہاں کوں ݙوڑا ݙیوے، ٹھیک ݙیوے۔ ٹھیک ہے، ڈبل ڈبل، ترپل ترپل شیاں کھاؤ، منع کونی۔ ماہ رمضان دے وچ جتنا اپݨے ٻالاں تے، اپݨے خاندان تے خرچہ کر سڳدے وے، کرو، ثواب ہے، لیکن نال نال اپݨے ہمسایاں دا، گوانڈیاں دا وی خیال رکھݨا۔ تے ملسوں انشاءاللہ نیکسٹ ویڈیو وچ۔ اللہ حافظ۔